یا اللہ کریم، آج کی یہ جو افطاری کا اہتمام کیا گیا ہے رٹھوعہ ہریام برج کی، جو یا اللہ اس سائیڈیں آپس میں ملائے گی۔ اے اج نی تازہ ترین صورتحال تساں کی دسی رہیا واں موسم نی۔ لاسٹ نائٹ بہت طوفانی بارش ہوئی ہے اور ژالہ باری بھی ہوئی ہے۔ اے تکنے پے جتنے بھی پیپ شیپ ہے نا، کلوزنگ اج شروع ہوئی گئی ہے، سارا کچھ جناب سامان لگے ہوئے نے۔ الحمدللہ جی، پل تکو نا جناب، تساں بہت بہترین تحفہ دئی کے جلے ہو اساں کی عید نا۔ بہت بڑا تحفہ ہے۔ تے اللہ خیر نال تساں کھڑا تے خیریت واپس اچھو، تے مڑی کے اسی مکمل بھی کر کے دینا ہے نا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے تکو جناب، ہن بالکل لاسٹ مومنٹ تساں تکن لگے ہو، جڑا 3 میٹر کل جڑا کمپلیٹ ہویا نا، اے جس نے پر ٹاٹ پیا نا، اے او جگہ ہے۔ شام انشاءاللہ نکل جاس۔ اللہ خیر کرے۔ اللہ خیر کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا ہے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ اور موجود ہاں رٹھوعہ ہریام برج پر، اور تساں نال شیئر کرساں جناب تازہ ترین اپڈیٹ بھی۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ کل الحمدللہ رٹھوعہ ہریام برج مکمل ہوئی گیا ہوا ہے، جس وجہ تو اے پل نامکمل ہوئی گیا سی۔ اور 40 40 میٹر نے جڑے بیم سن پہلے او بنتے، اور جڑا مڈل والا سی 160 میٹر نا وایا، او بغیر پلر تو تساں تکیا ہوا ہے کہ گینٹری ورک وچ اس کی مکمل کری کندا، اور جڑی آخری جڑی کنکریٹ سی نا کل، او بھی فائنل ہوئی گئی۔ اور اس موقع پر تساں ماڑا ولاگ تکیا سی کہ کتنی زیادہ ماشاءاللہ خوشی سی، اور سارے ایک دوسرے کی مبارکباد بھی دتی، اور تساں ساری ویڈیوز بھی تکیاں، جتنے بھی آفیشل سن، اور انہاں نے نال جناب ساری لیبر بھی۔ تے اے جناب اتھاں نے سارے مناظر سن۔ اس تو بعد جناب جڑا لاسٹ جڑا نائٹ گزری ہے نا، اس نا جڑا کل نا روزہ سی، اس نے پر جناب افطار ڈنر سی کمپنی نی طرفوں، جتنے بھی آفیشل سن، مطلب نیسپاک ہوئی گیا، FWO ہوئی گیا، اس تو بعد PWD ہوئی گیا، سارے نی جناب گرینڈ افطار ڈنر سی۔ اور اے پروگرام جڑا نا پلا نے اوپر ہی کرنا سی، لیکن بارش جڑی ہے نا اس سارا نظام خراب کر چھوڑیا۔ بیک گراؤنڈ تساں کی تکی کا اندازہ ہونا ہوسی کہ کس طرح سارے ٹوئے جڑے ڈیمے نے اندر ہیں نا، اے بھرے ہوئے نے پانیاں نے۔ بالکل جناب طوفانی بارش ہوئی ہے اور ژالہ باری بھی ہوئی ہے، اور اگے جڑی ہے نا ٹھنڈ جڑا ہوئی گئی ہے، نہیں تاں گزشتہ دناں چ کافی زیادہ موسم گرم ہویا سی۔ تے جڑی راتی جڑا افطار ڈنر ہویا نا، پہلے جناب تساں کی او ساری صورتحال اتھا نہیں تکاساں، کیونکہ جانا بھی جڑا نا بارش سی اور موسم جڑا نا خراب ہونے نی وجہ تو ایک مقامی جڑا ریسٹورنٹ ہے اس نے اندر اے جناب پروگرام ہویا۔ اور اتھا جناب ساری لیبر جڑی ہے نا او شامل ہوئی ہے، اور میں اتھا نے کچھ شارٹ جے جڑے نا کلپ بنائے نے، جڑے بندے اتھا کم کرنے رہے او بھی، اور جڑے اساں نے متعلقہ جڑے آفیسران ہن او بھی اس نے وچ شامل سن، اور اے بندہ ناچیز بھی شامل سی اس نے وچ۔ تاں پہلے جناب او ساری صورتحال نال تکو۔ اور اگین فیر تساں کی ادھر نی ساری صورتحال دساں اور تساں کی لے کے جاساں جناب اینڈ پر، اور ادھروں جناب تساں کی ویو وی تکاساں اور موسم نی کیا جی صورتحال ہے، اے وی تساں کی دساں۔ فائنلی میں پہنچی آیا ہاں جناب ہالے چ، اور ہن ون بائی ون جیڑا نا سارے بندیاں کی سب پچھاننا میں، کیونکہ جس لے کم کرنے ہونے اس لے پچھاننے چ آسانی ہونی ہے، لیکن اج جیڑا نا تھوڑی تھوڑی مشکل پیش اچھسی۔ ساجد صاحب۔ شاہ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو شاہ جی؟ صحت کیسے ہیں؟ الحمدللہ۔ ہر بندے نی زبان پر یہ چیز ہے جناب، اساں کی سٹارٹنگ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب، جناب، جناب محترم، کدھر گیا بہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑے بڑے دوروں مہمان آئے ہیں۔ روزے لگنا تنگ کیتے آ۔ یہ وہ صبح والا چہرہ نظر آنا۔ مبارکاں نے بہت بہت۔ بڑے پھیرے لائے نے پٹھے سیدھے۔ کیا خیال ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ مبارکاں جناب ساریاں کی۔ ماشاءاللہ جی۔ پیچھے کون ہے؟ کیا ہو گیا ہے؟ اسمائل کر چھوڑنا بندہ ہے نا۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مبارکاں ہون جناب۔ ماشاءاللہ۔ بندے پچھانے ہی نہیں ہونے یار، تے غور نال تے پچھاننا پینا۔ اتھا پچھان لینے ہیں دوروں ہی۔ ایک منٹ ادھر کر چھوڑو یار۔ واجد۔ ہاں جی، کیا حال ہے؟ ادھر کوئی جانے پچھانے بندے لگے؟ اسی گیٹ اپ بدلے آ نا، بندے پچھانے نہیں ہونے۔ کیا خیال ہے؟ ہو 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 ہو، ادھر دیکھو نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، ٹھیک ہو؟ آج تو پچھانا نہیں ہوندے وے۔ کیسے ہیں؟ صحت ٹھیک ہے نا؟ مبارکیں ہوں بہت بہت آپ کو۔ ہاں جی۔ ویل صاحب، کیا حال ہے؟ السلام علیکم۔ باس، ناراضگی ہے کوئی یار؟ ایڈی سوہنی تہاڑی سمائل ہے تے تکن ادھر لگی۔ بھائی جان۔ نا ہاں، اکبر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شكرك وحسن عبادتك، ونفوض أمورنا إلى الله، إن الله بصير بالعباد. اللهم إني أعوذ بك من الهم والحزن والبخل والجبن والكسل، وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم ربنا إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا غفور يا غفور. یا اللہ کریم، ہم سب کے روزے کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما۔ ہم سب کے صغائر کبائر گناہ معاف فرما۔ گناہوں سے بچنے کی توفیق عطا فرما۔ یا اللہ کریم، آج کی یہ جو افطاری کا اہتمام کیا گیا ہے رٹھوعہ ہریام بریج کی، جو یا اللہ اس سائیڈیں آپس میں ملائی گئی ہیں، سب کی خیر فرما، سب کے حال پر رحم و کرم فرما۔ جلد از جلد یا اللہ جو بقیہ کام ہے اسے پایہ تکمیل تک پہنچا۔ رب اغفر وارحم وانت خير الراحمين۔ اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم۔ يا الله يا رحمن يا رحيم يا كريم۔ صلى الله تعالى على خير خلقه۔ جی جناب، تساں تکیا وے راتی کتنا زبردست پروگرام ہویا وے، اور میں تساں نال شیئر کرنے واسطے اے شارٹ جے جیہڑے کلپ ہن نا، او بنائے سن۔ تے اس تو بعد جناب تساں نا وی بہت بہت میں شکریہ ادا کرنا واں۔ کلے نے ولاگ اپر ماشاءاللہ ریکارڈ میسج آئے بالکل جناب سواں نے حساب وچ۔ اور اس تو بعد جنہاں بندیاں مکی پرسنلی جنہاں کالز کیتیاں، میسج کیتے، ساریاں نا میں شکریہ ادا کرنا واں۔ اور مصروفیت نی وجہ تو میں اجے تک جیہڑا نا تساں کی رپلائی نہ کر سکیا۔ انشاءاللہ میں تساں کی کوشش کرساں کہ فرداً فرداً جیہڑا نا رپلائی وی کراں۔ تے تساں ساریاں نا پیار محبت نا اور تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا۔ اور جتنیاں بندیاں مکی میسج کیتے، تساں ساریاں کی میں مبارکباد دینا واں۔ اے تساں نا پیار سی، تساں نی سپورٹ سی۔ تے الحمدللہ تساں نیاں دعاواں سن، اے پروجیکٹ جیہڑا وے ریکارڈ ٹائم وچ جیہڑا وے مکمل ہویا۔ اور کس طرح مکمل ہویا، ماڑی کوشش رہی ہے کہ تساں کی ایک ایک چیز نی جیہڑی ہے نا اتھینٹک انفارمیشن جیہڑی ہے او دیاں۔ تے تساں ساریاں نا پیار محبت نا میں اگین شکریہ ادا کرنا واں۔ تے اچھو ہن جلنے آں بالکل اینڈ آلی سائیڈ پر، اور موسم نی کیا صورتحال ہے او وی تساں نال شیئر کرساں، اور فیر جناب جلساں بالکل اینڈ پر، اور ادھروں جناب تساں نال ساری انفارمیشن شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ بوٹ سروس جیہڑی ہے نا، او اج متاثر ہی رہسی، کیونکہ تساں کی پتہ رستے نی تکو حالت کیا ہے، اور ادھر پانیاں نی تکو کیا کنڈیشن ہے، جتھے جتھے وی گہرائی سی نا، اتھے سارے وچ پانی کھلتیا ہویا ہے۔ اے اج نی تازہ ترین صورتحال تساں کی دسی رہیا واں موسم نی۔ لاسٹ نائٹ بہت طوفانی بارش ہوئی ہے اور ژالہ باری وی ہوئی ہے، اور میرپور نے اندر وی ژالہ باری ہوئی ہے، اور لیکن اس لے وی جیہڑا تکن لگے ہوساں کہ بدل جیہڑے نا، او اگین بنی رہے نے اور چانس ہیں کہ دوبارہ بارش ہوسی۔ ایک ہفتہ پہلے تک تے پتہ چلنا سی کہ گرمیاں آئی گئیاں، لیکن دوبارہ تو جیہڑا نا او ٹھنڈ دستک دئی چھوڑی ہے اور آخری روزے جیہڑے نا او ٹھنڈے ہوئی گئے، بلکہ عید ہے جیہڑی او وی ہن موسم جیہڑا نا اس نے اپر چینج ہی رہسی انشاءاللہ۔ پہنچی آیا میں بالکل اینڈ پر، اور اتھوں میں ایک بڑا خوبصورت جا ویو تکیا ہوا ہے۔ تے میں سوچیا کہ کیاں نہ تساں نال وی جناب شیئر کراں۔ اے تکو ہاں جناب۔ بکروالا نا خوبصورت جا ڈیرہ اور جیہڑے نا دمبے اور بکرے تکو، اور بالکل مڈل اچ نے، اور سائیڈاں پر تکو پانیاں نی کیا صورتحال ہے۔ اتھے ٹینٹ وی لائے ہوئے نے۔ موسم ماشاءاللہ بہت زبردست، اور پانی جیہڑا نا بدستور کم ہوئی رہیا۔ اور اگر تساں کی اتھوں میں زوم کری کے دساں نا جناب، میراں میر دربار ہے جیہڑی، او وی پانیاں چوں باہر آئی گیا، اور اس نے نال جیڑا مندر ہے نا، او وی، اے تکو۔ اس سائیڈ پر ساڑا میرپور۔ فائنلی بالکل ہن اینڈ پر پہنچنے لے آں۔ وعلیکم السلام۔ کلوزنگ شروع ہو گئی ہے۔ اج سارا کچھ سنبھال چھوڑسو۔ شامی انشاءاللہ نکل جاس۔ اللہ خیر کرے۔ اللہ خیر کرے جی، اللہ کامیاب۔ سنتیاں ساں گلاں جناب کہ تیاری ہے، اور اج نا جیڑا دن ہے نا، انہاں ایک کلوزنگ کرنی ہے۔ جتنا بھی سامان وغیرہ اتھا ٹکیا ہے نا اوپر ٹاپ اپر، اس کی جیڑا نا سٹور وچ رکھسن، اور کچھ جیڑے بندے نا او اج لگے جاسن، اور باقی جیڑا نا او کل لگے جاسن، کیونکہ بہت دور نا سفر ہے انہاں نا۔ اور اللہ تعالیٰ خیریت نال انہاں کھڑے اور خیریت نال مڑی کے واپس آنے، کیونکہ اجے اتھے کافی زیادہ کم ساڑا جیڑا نا او پلا نا رہیا۔ مڈل جیڑا نا او جس جڑیا نا، تے ادھر سائیڈاں پر تکنے پے ہو۔ اے اندر آلی پردی ہوئی گئی، سائیڈ وال نا کم جیڑا ہے کافی زیادہ پیا ہوا ہے۔ اس تو بعد جیڑا روڈز نا جیڑا کم ہے، اس جگہ پر تکن لگے ہو نا، اے نویں بیم نے اوپر میں کھلتا ہے۔ تکو اتھوں کتنا زبردست لیول ہے، بالکل ایسا سموتھ۔ لیکن جس طرح تساں کی پتہ نا کہ جیڑی لیولنگ لیئر پائی رہے نا، او سارے نے پر پیسی جیڑا پرانا برج بنتے آوے۔ اور اس تو بعد اے سائیڈ وال جیڑی ہے نا ساڑی، اے 40 میٹر نے اوپر سٹارٹ ہوئی گئی ہے، لیکن اسلام گڑھ سائیڈ پر کافی زیادہ کم اجے پیا ہویا ہے، او سی۔ اس تو بعد اے سٹل جیڑا پردی ہے، اس نی وی جناب شٹرنگ ہوسی اندروں تا باہروں، اے جناب مکمل ہوسی۔ اسلام گڑھ سائیڈ پر پردی نا کم جیڑا نا، او سٹارٹ ہے، لیکن اس سائیڈ پر وی جناب بہت جلد اے سارا کم سٹارٹ ہوسی انشاءاللہ عیدوں بعد۔ موسم اج بہت زبردست ہے، یقین کرو کہ دل کرنا کہ بندہ ویو تکنا رہے، اتنا خوبصورت ویدر ہویا ہوا ہے۔ اور بارش تو بعد، بہت عرصے بعد بارش ہوئی ہے نا، تے بہت پیارا موسم ہویا ہوا ہے۔ اور ادھر تکو ہاں جناب مرغابیاں نا ویو۔ اے تکنے پے جتنے بھی پیپ شیپ ہے نا، کلوزنگ اج شروع ہوئی گئی ہے، سارا کچھ جناب سامان لگے ہوئے نے۔ بسم اللہ۔ اے تکو جناب، مرغابیاں نی جیڑی لائن ہے نا، او اجے ختم کونی ہونی پی۔ آج صفائی ہو رہی ہے۔ صفائی ہو رہی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ جی، کل کو چھٹی ہے۔ دیکھے جی عوام کتنی خوش ہے، اور خوش کیاں نہ ہوئے جناب، انہاں کم کیتا ہوئے، اور واقعی جس طرح آخنے نا، جس طرح کم نا حق ہونا، اس طرح انہاں کم کیتا ہوئے۔ باقی جناب ہے بالکل آئی گیا ہن اینڈ پر، تکن لگے ہو سامنے نے موومنٹ، اور جتنا بھی سامان وغیرہ نا، او سارا اتھوں کلوزنگ جیڑی ہے نا، اس نی کرن لگے ہوئے۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ عوام بڑی خوش ہے، آنے نوں جائی رہے ہیں، کلوزنگ کر رہے ہیں۔ ہاں۔ عید کرن جا رہے ہیں، ماشاءاللہ۔ بڑے خوش ہیں جی، ماشاءاللہ۔ پل تو کو بنا دتا سی۔ الحمدللہ جی، پل تکو نا جناب، تساں بہت بہترین تحفہ دئی کے جلی ہو اساں کی عید نا۔ بہت بڑا تحفہ ہے۔ تے اللہ خیر نال تساں کھڑا تے خیریت واپس اچھو، تے مڑی کے اسی مکمل بھی کر کے دینا ہے نا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے تکو جناب، ہن بالکل لاسٹ مومنٹ تساں تکن لگے ہو، جڑا 3 میٹر کل جڑا کمپلیٹ ہویا نا، اے جس نے پر ٹاٹ پیا نا، اے او جگہ ہے۔ آہستے، آہستے چلو۔ بس۔ جس طرح کہ تساں کی میں اندر نی ساری صورتحال دسی سی کہ اندروں جڑا نا اس کی خالی کرسن اور سارا سامان جڑا نا وہ اندروں باہر کڈن لگے ہوئے۔ اور ادھروں جناب ہن بسم اللہ الرحمن الرحیم، اساں جناب انٹر ہوئی گئے ہن اسلام گڑھ سائیڈ۔ وعلیکم السلام۔ اے سامنے جناب ونچ مشین، جس کی مدد نال کیبلاں پانے سن۔ اے دیکھو۔ اے مناظر تساں تکن لگے ہو جناب اسلام گڑھ سائیڈ نے۔ اے دیکھو جناب، اندروں اتھوں پائپ نکلی رہیا، کتنا بڑا پائپ ہے، دیکھو کتھا لے کے آئی ہے۔ آپ جا رہے ہیں انشاءاللہ گھر۔ جا رہے ہو؟ بہت خوشی ہے یار جانے کی۔ ہاں؟ واپس بھی آنا ہے، اس کو مکمل بھی کرنا ہے ابھی۔ واپس نہیں۔ واپس نہیں آنا؟ یار نہیں، نہیں، یہ نہ بات ہوئی نا۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی افطار ڈنر نا سارا ویو دسیا ہوا ہے کہ کس طرح جناب یہ راتی بڑی زبردست جی تقریب ہوئی ہے، اور اس تو بعد جناب اج ٹاپ اپر کیا ایکٹیویٹی ہے، یہ بھی تساں نال شیئر کیتا۔ اور اس تو بعد جناب موسم نی کیا صورتحال ہے اور خوبصورت جے ویو بھی تساں کی دسے۔ تے ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تاں لازمی چینل کی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔